Salam alaikum wa rahmatullah. Donc, on va essayer de voir un exercice pratique concernant la notion des tableaux. Donc, التمرين هذا غادي يعتمد على la somme ديال واحد جوج ديال لي ماتريس. Donc, c'est très simple. نشوفوا في الأول واحد l'exercice على la somme, après نشوفوا واحد l'exercice على le produit. Donc, ce sera sous forme de faire la somme entre deux vecteurs. D'accord? Donc, tout d'abord, on va essayer de faire l'initialisation de déclaration de nos variables. Donc, on aura besoin d'un entier. Donc, le premier vecteur, on va le nommer V. Donc, V, on va donner par exemple une valeur de 5. D'accord? Concernant ça. Et on aura besoin de... par exemple, on aura besoin d'un autre entier. Donc, on va le nommer U. Donc, U, là. Comme ça. On va donner aussi 5 car ils doivent être égaux pour faire la somme. Ils doivent avoir le même cardinal. Après, on va déclarer un indice d'incrémentation. C'est I. D'accord? Indice d'incrémentation. Comptage. Après, qu'est-ce qu'on va déclarer? On aura besoin de déclarer... on aura besoin de déclarer la taille. Donc, ce sera inch. Inch n. Donc, on pourra déclarer du coup... يمكن لنا déclarer واحد جوج ديال لي variables n ou m. Mais هنايا اختارينا أن هاد la somme, déjà la somme de deux vecteurs, ما غاتeffectuer si et seulement si عندهم le même cardinal. خاص يكون بحال par exemple إلا عندي مثلا واحد جو سي با انا عندي مثلا واحد لو في وهذا في مثلا 2 وفيه 3 وفيه 4 داكور. دونك لا سوم خاصها تكون بلس او، خاصها تكون فيها حتى هي، خاصها تكون فيها مثلا 5 وهنا تكون 6 وهنا تكون مثلا 8. دونك خاص يكون عندهم le même nombre, le même cardinal. Donc c'est pas la peine de déclarer deux tailles. Donc on va assurer ça juste seulement avec une seule taille. Donc la fameuse ou bien le fameux contrôle de saisie qu'on va essayer de faire. Donc contrôle de saisie. Donc contrôle saisie. On va demander do. D'accord? Do. Et là on va dire on va dire printf. Entrée, la taille, la première, le premier vecteur. D'accord? Anti/n pour sauter la ligne. Point virgule, scan F. Donc scan F, on va scanner l'adresse avec le spécificateur de format des entiers avec le pourcent, le est commercial et la taille. Donc tant que pour bloquer avec la condition d'arrêt, ça تكون bien sûr négatif. Tant que n inférieur strictement à 1, à la place de mettre e, donc le contraire d'elle est ou o, ou n est double slash milieu, double barre, et la n ça تكون كي دايره supérieur à 5 لحقاش la valeur انا اختارينها عندنا هي 5 باش غير يوصل ل 5 كيحبس ما يزيدش اكثر من 5. Donc là غنديروا le remplissage. D'accord? Remplissage. Donc ديما في la notion ديال les tableaux تيكون عندنا le remplissage. C'est très intéressant. Donc for donc là نديروا l'utilisateur واحد الميساج مثلا entrée entrée les valeurs premier vecteur. وعاد غادي نختارقوا لا بوكل ديالنا for i allant de 0 ابتداء من لا كاز 0 حتى ل i
inférieur strictement à n i plus plus contrôle la boucle. Donc هكا نحاولو نبدلو ونديرو مثلا بالطريقه ديال لافيشاج. نحاولو نبدلو لافيشاج ونديرو مثلا نقولو ليه كو سي يمكن لينا نديرو هاد الطريقه بلاتي. نشوفو كي غنديرو ليها غنشوفو واش غادي تصدق لينا ولا لا. بلاتي نديرو اسباس بحال هكا ياك، و شنو نديرو بحال ونديرو هنايا بلاتي. دونك اولا غنديرو لو بورسون دي باش يقرا، ابخي نديرو حدا واحد لا فيرغول. دونك هنا غادي نديرو شنو، غادي نديرو i. D'accord, on va voir ce qu'il va nous donner après le scanf. Le scanf, donc le premier vecteur, on va considérer que c'est v مثلا. On va commencer par v. Donc le scanf va être un DL HDL pourcent d. Alhamdulillah. Donc le pourcent v HDL ديال وهكاكا كون عمرت premier vecteur. Donc remplissage, donc on a le premier vecteur, on a le deuxième vecteur chez vous. Donc deuxième vecteur, entrer les valeurs de deuxième vecteur. Donc يمكن لنا نزيدو هنايا واحد نشوفو شي شويه برينتر. دونك تشوفو مثلا هنا في دو نديرو هكا تاك حيت اختارينا كوسي 5. دونك 1 2 3 4 5 هكا. ندير مثلا جي سلاش ان باش كيعرف ليوتيليزاتور كو يساجي بيان دو 5. دونك ça reste juste واحد كتزوق وصافي. هنا تقدر دير او هكا. عاد ندخل حتى هي لا بوكل ديالها. سا سخا لا ميم شوز باش ما نضيعوش الوقت. دونك لا ميم شوز هنا غتبدلها تردها او فوالا. و شنو اخر. دونك دابا ناكزيكوتيو لو تريتمون. يمكن لي ندير افيشاج. دونك باش نافيشي ليه affichage des vecteurs مثلا. غندير ليه مثلا كو ندير ليه بحال هكا ونعاود نهز لا ميم بوكل نختارنا. مي cette fois-ci j'aurai pas besoin de scanf. Donc ça sera le pourcent d. Là j'aurai besoin de pourcent d. Donc on va afficher quoi, on va afficher v en fonction de i. D'accord, donc ce sera la même chose répétée ici pour u. Donc pour u on a نردها شنو نردها u. D'accord, donc هنا درنا l'affichage. Après on doit la partie traitement. Donc traitement ديالي شنو هو. Donc j'aurais besoin de stocker ça. Donc la somme حنا نعرفوا ان la somme la somme الا كانت عندي شنو هي مسحتها. الا كانت عندي باغ اكزومبل واحد الفيكتور اللي هو u فيه مثلا 1 2 3. عندي مثلا واحد بلس v اللي هي شنو فيها v فيها مثلا 5 6 8. دونك لا سوم خاصها تكون عندي حتى هي في واحد الفيكتور اخر. مثلا هاد الفيكتور نسميه s. دونك غادي نشد بروميير فالور اللي هي 1 وغادي نزيدها على 4. دونك سولون لو بروميير انديس ندير 1 بلس 4 هي 5. دونك غتعطيني 5. وهنا 2 بلس 6 هي شحال 6 7 8. دونك سي 8. وابخي هنايا غنختار 8 زائد 3 ونكتبها حتى هي هنا. دونك سي 11.
Voilà, d'accord. Donc, traitement. Donc, j'aurais besoin de déclarer. Et on m'a déclaré une hash. Pas de problème qu'il a déclaré هنايا. من الأحسن déclarer حتى التريتمون ديالك باش كتبان. Donc, ce sera un entier de quoi? De S, bien sûr, il doit contenir la même taille. حيتاش قلنا chaque élément ديال الفيكتور خصو يتحط في le même emplacement. D'accord. Donc, واش غنحتاجو هاد vu qu'on a la somme واش غنحتاجو هاد الاس انيسياليزيوها بزيرو ولا لا؟ La réponse c'est non. حيتاش ما غاديش نانكريمونتيو. غنشدو juste les valeurs pour u de i plus la valeur de v de i selon i allant de 0 jusqu'à l la n c'est 3 et la n c'est 3 on va stocker هنا. Le traitement est très facile. Donc je peux dire que par exemple la somme, donc je peux écrire que la somme, donc printf la somme des deux vecteurs est 100n n غادي ندخل لا بوك ديالي. دونك باش ما نضيعش الوقت غناخد هاد لا ميم شوز نحطها هنا باش بلا ما نقعد نكتب نحطها هنايا. sauf que ici غادي mentionner هاد الاس. donc voilà. donc غنستوكي فيها qui va recevoir, sauf là ce sera S de I. donc S de I reçoit V de I plus U DLH plus U de I point virgule. D'accord. Il doit être int millénaire, ça sert à rien. Ça doit être chiffre. D'accord. Donc déjà on n'aura pas besoin de les accords là de j'ai une seule instruction. donc on voilà. donc la somme ديالهم شنو هي هذه. وباش غنبغي ندير l'affichage afficher S de I. D'accord, c'est très simple. Donc pour l'affichage c'est très simple. Donc on va afficher le S de I. Affichage de résultat. Donc on pourra dire que c'est S de I bien sûr. Donc on va choisir la même boucle, on va la mettre ici comme ça, sauf là on va faire printf juste là jusqu'à ce qu'on aura le trait qui est là pour dire que ça appartient à ça pour une très bonne structure. Donc c'est printf %d, on va mettre là ça et après ça sera le S de I. D'accord. Donc on va tester ça. Run. Alors je vois qu'on a des petites erreurs. شي مشكل ديال هاد لي زيرو هادو. printf S de I. donc غنمشي نقولك la première erreur كاينه هنا. donc هنا printf normalement parce que تقول لي que c'est كتجي لهنا remplissage. donc normalement خصها تكون en train de parler
fait. Donc le code a été bien correct. Donc هادشي كنصحح juste que هنا كنت نسيت واحد لا فيرغول. دونك صراحه تلفتني هاد لا فيرغول اللي قبل حيت كنتكم قلت لكم بغيت ندير لافيشاج يكون على شكل دي فيكتور بحال هكا. دونك نسيت تقريبا لي فيرغول في هاد لي برينتف كاملين. دونك ابري لي دو زاكولاد لي دو apostrophes نسيت هاد الفيرغول هنا ونسيتها هنا ونسيتها هنا وهنا. دونك هادشي علاش مبغاش يعطيني دي زيرو. دونك لا غنكومبيلي. دونك اونطري لا طاي باغ اكزومبل نختار واحد لا طاي قال لنا حنا ما ديباسيش 5 حنا نختاروا غير 3. دونك لا طاي تكون فيها 3. دونك اونطري لا فالور دو بروميير فيكتور. دونك لا فالور دو بروميير فيكتور دونك غتكون عندي هي مثلا ça sera 1 2 3. دونك عاوتاني الاخرى حتى هي غنديرو فيها مثلا نختارو مثلا 2 3 4. فوالا. دونك لا سوم دي دو فيكتور هي 2. دونك لا سوم ديال لي دو فيكتور هي 3 و 5 و 7. حيت هادشي الا درنا 1 زائد 2 3 دي تعطيك 5 و تعطيك 7. صوف كو ديك اللعيبه اللي بغينا نديرو في لافيشاج ما صدقاتش لينا. دونك غنديرو اللعيبه التقليديه. دونك نديرو الطريقه التقليديه ديال لافيشاج. دونك انا تنخدمو بفي. دونك غادي نديرو في ديال صا صا. دونك نحيدو هاد لا فيرغول وغنديرو هكا ونديرو واحد ايكال. نجي حتى لهنايا وغادي نحيد هاد لا فيرغول وندير هكا وندير هكا ونجي لهنا غادي ندير او. غنسد هادي وندير هنايا ندير او وغنجي لهنا شنو عندي. دونك سا جو بو لو ليسي وغنجي حتى لهنايا فهادي ديال اس وغنحيد هادي وندير هكا. دونك انا سي جوست كيسيون ديال لافيشاج الشباب. داكوغ سي جوست كيسيون لافيشاج. دونك دابا غنشوف شنو غيعطيني. دونك عطيني قالك عطيني لاطاي نقولو ليه هي 3. مثلا ندخل في الفيكتور في الاول غادي ندير نقدرو نفيشيو عاوتاني بطريقه زوينه في لافيشاج. هنايا مثلا نحيدو هادي ونديرو ديك القضيه اللي كنا نديرو قبل ديال سميتو ديال سلاش ميليو. دونك voilà le slash milieu, monsieur le compilateur. Prière d'exécuter notre code s'il vous plaît. Voilà. Donc هنا غيعطينا très bon affichage. printf s. دونك حتى هنايا نورمالمون خصو يعطينا. خصنا نديرو نفس القضية نسيتش. حتى هنايا غنديرو نفس القضية بحال هكا سلاش ميليو نديرو بحال هكا. دونك نعاودو نقراو هنا. دونك فويي اونطري لا طاي. دونك لا طاي نختارو هي 3 حتى نخلي الفي ديال 1 ديال 0 هي نختارو مثلا هي 4 والاخرى تكون هي 5 والاخرى هي 2. اونطري لا فالور دو دوزيام فيكتور نختارو واش هي 1 زائد 2 زائد 1. دونك في عندي هي هادي والاي هي هادي. دونك لا سوم ديال لي دو فيكتور الاخرى هي هادي. دونك 4 بلس 1 سي 5 5 بلس 2 سي 7 2 بلس 1 سي 3. دونك الا ما فهمتوش شي حاجه يمكن لكم تخليو ليا لي كيسيون بارتي كومونتير. وهادي قبيله نسينا ما شرحوها بور في دو اي. دونك غادي يبدا من 0. دونك مثلا هادي هي اي كتبدا ليا من 1. غنديرو لا تراس ديالها هنايا. في عندي هي هادي. دونك هادي هي اي دو 0 اي دو 1 اي دو 2. دونك هاد الاي الاخرى هي بور اي ايتيغال ان موان 1. دونك بور الون دو 0 جوسكا ان موان 1. دونك تي كومباري لي كياخد في ديال اي اللي فيها 0 والاو ديال اي اللي فيها 0 تيدير لا سوم بيناتهم وتيستوكيها فاش تيستوكيها في الاس ديال 0 وعاوتاني تيدوز للبوغ اي تيتانكريمونطا تيدوز للاي فيها 1 والفي ديال 1 تيبقى فيهم 5 و 2 كيستوكيهم فاش في الاي ديال الاس تحط فيها لا سوم اللي هي 7 وتيدوز عاوتاني للاي ديال اش اللي موراها لقينا عندنا لانكريمونطاسيون
وتيدير الاي ديال 3 الاي 3 الاي تيغال 3 ديال الاو ديال في هي 2 والاي تيغال 3 ديال الاو هي 1 وتيعطيكم في الاي تيغال 3 ديال الاس اللي هي تتعطيك 3 et 2 plus 1 c'est 3. Donc j'espère que vous avez bien compris, chers amis. Donc on se revoit dans une nouvelle vidéo. À bientôt.